پاکستان پا پاک فوج زندہ باد ہا پاک فوج زندہ باد پاکستان زندہ باد پاک فوج آرمی زندہ باد زندہ باد آرمی پاکستان زندہ باد آرمی زندہ باد عائشہ پا آرمی زندہ باد ڈاکٹر اللہ اندر زندہ باد ارے وہ ڈاکٹر اللہ نظر میں زندہ باد کل بھی مردہ باد پار نا مردہ باد مردہ باد ارے ارے یہ بتا رہے ارے تھیر ہو سی ارے ارے پار ارے ارے منن تے کا اس خدی ان کا ارے گم کو دا گنو کو دا کوتا یہ جسد قزا کام کو دا